سلام دحن وعلكم زخوركم تملكتنا على تقدام قطري ساعه 6 فران زحرنايم زيناتات حزا قريب لهو زيناتات بممراح حفت غورو بسم الله سمايا ستوديو تلفزيون تግራይ حبرناكم كنصنحنا نمكتتالكم عديما ناب فلماي زينا كسجر من سلام تباهيلو تونزيفو زصنح بيت مخري كلل تግራይ ناب سرحو نكملس بماخلاي كوميتي حوحات استوسنه وسانه بمولو دمصي كم زدغفو ابالات بيت مخري كتما مقله ارغاغيصوم شويت مول عالم توسخ حزاله منت سلام تباهيلو تونزيفو زصنح بيت مخري كلل تግራይ ناب سرحو نخملس بماخلاي كوميتي حوحات استوسنه وسانه بمولو دمصي كم زدغفو ابالات بيت مخري كتما مقله ارغاغيصوم بتوسخيت بيت مخري أبزكاي دورعي زمن مبل 39 سرع قبائي تأبطب أفضاطمات 9 ورحي بخنتيبا كتما مقالة دكتور ردا برهق قريبو زاتين اليوم بخنتيبا كتما مقالة أبزقاربة تأبطب أفضاطمات 9 ورحي قومت كوميتين أبالات بيت مخرين بوانانت أبزقتان محدرا مريتن مسرت بمقبار حوتن ريتون أغريبهم مسفح هزوها سراح نزجمرا بتركبات صويوه زرع قصير اليوم دين مريت حاتيرو نخلي خيب الصح لخوص ترى بولتي لا وسد نمن تاي تقراي نزامريت وتقول موضوع سي مزنيا مريت يبغى أنا تعالى ليكون ندخل في زلة تقال لاي أوزم ولك حمتامان إذا مريض سفح أبتوس عدقة مريض سبب حيوانتي أوشتنا سبنا سواتنا خنديل على تحتي خنديل طرق خمسة اللو ونري أمل لنا هنا سلازم زي أتم تخرج غير كان كنت بفتح ولك حمتامات لعلى عقلهم زي سكن جعن زي كايدا حزون تكامل يقول تختما كم يزم بالفلتوا كنك على سؤال إنا نورزلنا نورزلنا مالتي أو عد حق خوينو نسدرا سوات لعل سدستا ميتي ليتك حسمرت فوي هيوم مالتي حزي زوم جبارات عميلهم احنا مساخم من الكراخري نجرجن مريتهم أو زك صرحت خويلي مكنياتو يتك حسناء سلازي مكانتي ما توهوي بحاله ليتك حسمرت نحب سدرا سوتويو كسرح لي خالي كل وقت لي خالي سلازي سلمن تايو من طلب قطري خوي قطريو نامن تلك الموبايلات زعن كان من قدي قطر معلتي من مكستايو نزي زعقت نجر هون يلا زعقت سوس يلا قاليات منطيلا كاو ديكوان ياو سيدمو زيا غيرمو تزي كوينو كالي زعقت نجر يلا هذه زيس قلطف في التحيد اليوم بسنكي بيت مخر منغست تግራይ تونزيفو مصنحو ጸገማት ህዝብ ትግራይ ከጋደዱን ስራحتهم بسرعات كسرحو ተጸጊሞ ምህላውም ዝገለጹ ከንቲባ ከተማ መቀለ ዶክተር ረዳ በርሀ ንስተላሉ ሕቶታት ምላሽ ሂቦም ናይ ጸጥታ ጉዳይና ኣብ 24 ሰዓት ቀድሚ ቁርሲ ንግሆ ናይ ጸጥታ ሪፖርት ይዝርከብ ዝቀበል ተልዕልዎ ዝነበርኩም ትክክል ይትስጋዓት ናይ ዝኹሉ ጸገምና ምእኹል መርሕነት ዘይምህላይ ثلاث أكلات منجست ونا حدا زي مسرح تفترة نقلل كي مسلا منجست خوينس كم ترى زيجا نمر رزوعل منجست إنا فترناكو منجست خوينس كم ترى زيجا زمر كفت مال الزغل بكل التواسينهم زمزو قدات كاني قناكو صار مسنا رأيهم منا سدنا يمنا ناي كامينه وسانة كفرس لزي خلقن صار مسنا تعيلنا تمسح فحصتها وبخلل نلمعات تواهيلهم تشعزنا ورا كامينه رؤيو سلاز وصنا كامينون رؤيو زوسنا له نجار تحلي يرأى من محرار كتمام مقلقن بيت الشعوز نورا نايلز أبرج واقع أخفل توهيل دبر بيت صحفنا كاو صار مسلم سنة تقرأ قوري لما مارس لسانا عتم ساعات كافتي بمسفح في حقل تيشح سلستيش إحنا لعل زوها وزلما معلتي بحوق زورر مع شحت هكتارات انتس نايم مرحكة تحلي ون قد سألك نعرّه انتس تممرح زي رأيه أمين له استوصلوا السنتات انتنا حقا من كواز تلاوس إيم لم يقول لهم كتحزيه صقمت عليه ومنكم وصيه سرقين كاوز خيننا زي مسفح في حزي يتخكل زي يتخكل يزبل أنا قومت كوميتون تسكترون نعنا نكابينون طيقهم رجع لكم رأيكم أينا ممرحون
استطحسه أو قصالون استطحسه ممرح تحلي وكم جرنا نستخخله كمان مهارة لزين أو قصال تنقر وإذا حيش ناي زي تخحسه مريتس قالوا جنزوي زنقع النامو قالوا برومس لتاريخاته قالوا عام مدة لتخحسه خزي تم أي تخحسناي تواهلهم بتخكل زي تخحسوانا مسترجع صدر سوات العرف ومبولا نخف لنا أي نخحسه أتوم عبالات بيت مغري بخنتيبا كتما مغلا دكتور ردا برها زغربت أبطاب أفضات ماتش عن تورحي بأبزح دمتي أطريقهم زيتون زفه بيت مغري تقراينا بزنبرو كملس كم زقبان بقلطوف تقبراون خخون كاباتهم تسبيت زقبر كله كم زفتصمو أبالات بيت مغري كتما عدقرات تفليتهم من تسلام تباهلو بزتفرمه وعلى بريتوريا كسرحو زقبهم سراحتي مملاس تمزابلتي مرققات لالاو قزات تقراين كفتصمو كم زي كالو زيوم من مملاس زيتون زفه بيت مغري تقراينا بزنبرو كملس كم زقبا أبالات بيت مغري كتما عدقرات تفليتهم زي استقلت زباو منقستنا نمختنا بزبل مري حساب رابع زمن مبل 15 هصوص غواي ابز سالط لوانيوم ابتو غواي استرخبو كنتيبا كتما عدغرات اي ترداي قبر غزابير من تسلام تباهيلو استفرمه وعلى بريتوريان استطايشه غيزاو منقستن كسرحوم زغبا سراحتي مملاس تمزابلتي مرغغاص لالاو غزات تግራይን ካልኦት ስራሕትን ክስርሑ ኣይካሉን ኢሎም በተመሳሳሊ غيزاو መንግስቲ ንሰለስቲኦም ናይ መንግስቲ መሓውራት ማለት እውን حق موصي ترغوامن فصامنا راخيبو زسرح تكالاو قمنا بزي منبارو زنبره صقم بحزبي استمرص منغستي نابوتو انتملس حزبي صقمو كفتح يكبلو اي تردا وسيخوم غليصوم نتوسانه بملو دمصي زصدقو ابالات بيت مخري كتما عدغرات توسانه بقلطوف تغباراو كخون كاباتوم تصبي زغبر كله كم زفصمو ابزوصو حبراو مغلص قوام ارغاغيصوم مملاس بحزبي استمرت بيت مخرن منغستن تግራይ ህልውና ህዝብ ትግራይ ዘውሕስ ይክብሉ አባላት ቤት ምኽሪ ወረዳ 7 አንደርታ ገሊጾም ተስፋይ ታደሰ ተወሳኺ ዘሎ بيت مخري وردا 7 عندرتام نوسانه ماخلاي كوميته هوحات وسانه نمقماطن كالوت اجنداتات نمزتاين رابعي زمن مبل 4 سرع غواي واساليطوم اولات ات بيت مخريم مملاس بهزب استمرص بيت مخرن منغستن هلونا حزب تግራይ زوحس يبلو توظيف صنح منغستنان بيت مخرنان نامربتو كملستلو وحسنا حزب تግራይ تملسلنا ايو اسرعتنا انا تقول صبويو نحنا تاي مالنا مصينا هذا حوات عن حوات حواتنا حتى انا تملس لنا انا طبق يلي سلازي سرع منغستنا لا بوتو تبليسو هذا تግራይ لا نولق الحسو الكملس ان احنا كم وردا 7 عندرتا بيت مخرس تقبلنا جوغني معناتيو هذا تግራይ كن ادكت يمي غزي كازي زي قدد نبراستا يبال موتيو لب طورنت اندي بتزار نقد صحنا نموت لنا مويتنا هنا وزي متبارو حاتون غزي بتعامل دس لمليو ان اغزابير املاك انا بولك يتحقق تقبلي مملاس بيت مخريم تنكر سرعه منغستن منات زخل مخانم اتم ابالات بيت مخري يغلصوم هايزون منغستنا سرع منغستنا كلتنا 8 مليون زمرص حزبي بيت مخرين منغستنا نمبربت ملك بالتلو حزب تግራይ هلونو وحسنو نراغاغص كخيد مغباريا نزخونه مخته زمرح منغست كنمسر سلازلنا بزي درجه زي نحنا كم بيت مخري قبول كنغورو زلنا يزبل افغواي بيت مخر وردا 7 عندرتا شامبل اكماريان برهم مملاس ابيات مخر كلل اواجاتن ممرحتاتن موصا زحجز مخانه يردو سلام الخامس انت خوينو صبو الي سوتون زي فصن حد بيت مرزي تدازل لكن ديمقراطي زلمامد حزبي تمليسو مسل زلمامد حزبي تمليسو كلمن ፍጹም አይፍቀድን አይግባን ካህዮትን علي ዝኽፈል የለን ንብረት በخلای ደረጃ በሳሳይ ደረጃ ህይወት ግን ከፊልላይ አካል ጎድልላይ ነታ መሰሉ ክብል ንባዕሉ ኮይኑ ካለ ዝኾነ ህዝቢ
بقدر منجست كمرح تفكلين مرة أمحداري وردا 7 درتا أيتمحار ولد كيروس مملاس بيت مخر تجراي أجمعت تجراي مفتحن من نداي وسانة ترى اللي ويولوم أيتزو كنا نلو أكل قاع بمنجستنا لعناي صفحي بيت مخرين سلازي بيت مخر قصد أقتلس سويدو نسمو كصدق سلاز بوي كنا نقصد بدلنا التهزب زولسي بالعلوينات وكلو نهاوكم أكلاس سلاز بونكم نحسب بزقباء ما بيرهم ترديهم صباح زلوهم بس كل بداية ونتاتون كبوك ملسكتون توهيلو يا بزلكم قازي كونس بعلهم ترديكم عميلهم له دكتورسون ناي حزبي مواصول كتقمطوا ما أخذ تجربة ولا مخانو نردو صبوك هونين توظيفو صنح بيت مخر منجست تجراي نابسر حكم اللس بعد شوعة تنت مجلس قوام بموصان بمول الدمس بمدقافن بيت مخر وردا 7 درتا قواي مزازيمهم حدقاتات هلونا نممكاتن لعلاونة وسنات تجراي نمرقاقاتن وكلنا حزب زلو حقاو منجستين نابسر حكم اللس يقباء كبلو أبالات بيت مخري وردا كل التول على فليتهم سقمات حزب تجراي نمكلالت وانزيفو صنح بيت مخري نابوتو كم اللس كم زقباء أبالات بيت مخري وردا كل التول على أفليت أملو نتصاب مرهاو تسفاي هاي ميكيل قسسة كم ساعة كاربوي بيت مخري وردا كلتو لعلو رابع زبن مبش هرشاي هوت سرع قباي الساليتو سممع بريتوريا كاب زتايش ننزه هو التمزابلت وغناتن حزب تجراين كدحن كم زي كاله أبالات بيت مخري وردا كلتو لعلو حبيروم باتوعل مسرت نتورر مريتناون نابوتو خملنا هوزو كملس نتمازابل حزبناون ناوزنورو ناوغوزو كملس زعنو تكلاتناون كم حيش ندادون بولكع خمص كله حزب تجراي كرخوا زخل تقمي لكع كم هاجرو لكع كم سب تتقام كخون يزول يزنرنا تسوا مالتيو يخون برجن ناجر دخيدن بي نحاشي مساي بلا يكوينات بتميت برهاب بإركان بمنكرة بنك عصيخة نداد عصيخة دموز عصيخة كل عصيخة تم كامل بقى منم كاملين الناجر قولوا عس مراخوت كوينهم قولوا زبخولعو من تتم سدتنيا تتبلناون حدا نجر يوسو بنك خلا لهزب خلكل لهزبي زخل لو قعلهو عدمي بدنبي فلت نيره ولك سبات يوم لخاطري لشفوتي نيرون بي منجست همزي غيرغن عصو لغبرغن ايروخي صقمات حزبن مقلال دما توظيفو زصنح بيت مخرينا بوتو كملس كم زقبا غليصوم اتي وعلي تطلي ملو بملو تطلي منا سلللنا مطلام طرحو ليخونس عزيو تعصوا يكبا يقصيل سلللو اتي زنبره بيت مخرنا نابوتو تمليسو حقاو منجستي تخيلنا كما قتلناي كمرحناي ايو تتخكلنيا كخون زخيل مالتي دختان مراخ كوينا اينا صنحنا تومبل على للون وعلى بروتوريا سكاف كزلي متغبار ياو تلولكو ويو سلازي قالطفو بقلطف مالتي هندحن تخوينا كتملس يا للوالا نبرت كتملس يا للوا حزبنا بنوري محادر للو أبول كسب زتدربي محدرة تجراي سقاي حزب كفت تحيخ لنزبولو أم حداري وردا كلتو لعلو آيته هافتو برهانه حزباو منجستنا نمختنا انتبهال كويناتن وجين مدلاي أيكونا نيلو بفلاي بيت مخرب زي مهلايو أو تجراي عن دار زوز حلو ناي حق حسات زباراختلو حق زتحسه جبن زفت أما أكل زيت يقلو حاتاتن تحاتاتن زيولو زخونا لخوناتات يتفطيرو اتهزبي نايهلون حدقا قاطيمو والله كم تجراي نايهلون حدقا زنايهلو اقاطيمو وزل نايهلون حدقا حدا مؤخل مقالسي منجستن تتلو تلو يخفت حدقا خوص زخل أفو قباي وردا كلتو لعلو آيتا أبرها تكابو وغنوم حزب تجراي حدنتو استيمو كم مقالاس وصاي كالا أماراتي كم زيبلو مغنزابي دليلوم أو 3 عامات وشتي كم دايلا أكل منكرة يوطيحني أفتقراوي كذون تخونا مقصلتان هيتو لكايد اللو انت تفلحت لخونا ورار ايو اللي قصل اللو مالتي كله تلدلي بروجكت لا صرعي صنيح مالتي كذون تاينا نقول لنا سئلنا لا رأنا خنصنتين خلي أبالات تبيت مخري هلونا بزتودبه حقاوي أودادبا لألاونت وسنات تجراي نمرقاقاتن وكلنا حزب زلو منجستي نابسرحون مملاسن بملو دمتي أتصدقهم
ዜናታት ቴሌቪዥን ትግራይ በቀጥታ ኣብ ምክትታል ትርከቡ ዝኸበርኩም ተመልከትና መሪጽኩም ትከታተሉና ስለ ዘለኹም ድማ ክብረት ያብልና በመባል ናብ ዝቕጽል ዜና ድማ ከስግረኩም ቤት ምኽርና መቃለሰ ሜዳና በመዃኑ ናብ ንቡር ስርሑ ንክምለስ ንድግፍ ንተግባራውነቱ ድማ ንቃለስ ክብሉ ኣባላት ቤት ምኽሪ ከተማ ኣክሱም ኣረጋጊጾም እቲ ነባር ቤት ምኽሪ ናብ ንቡር ስርሑ ንምምላስ እውን እናተቃለሱ ከም ዝጸንሑ ኣረጋጊጾም ኢያሱ በርሀ ንዘዋደዶ ጸብጻብ ኤፍሬም ገብረኪዳን ከም ሰዓብ ካቀርቦ ስርዓተ መንግስቲ ስርሑ ጠጦ አቢሉ በመጽንሑ ጸገማት ህዝብ ትግራይ እናተጋደዱ ጸኒሖም እዮም ክብሉ አባላት ቤት ምኽሪ ከተማ አክሱም ተዛሪቦም ቤት ምኽርና ናይ መቃለሲና ሜዳ በመዃኑ ናብ ንቡር መምላስ ንድግፍ ንተግባራውነቱ ድማ ንቃለስ ክብሉ ድማ እቶም አባላት ቤት ምኽሪ የረዱ መንግስት እንተዝህልወና እተም ህዝብ ዝበጽሕ በደል እተም ህዝቢ ዝፍጠር ሽግር ብፍትሕን ወሎ ብዝተፈላለየ ከምኡንቀ ይኹን ከም ህዝቢ ንሪኦ ኣለና ኢና እዚ ሽግራት እዚ እቲ ናይ ክልል መንግስትና ብዘይምህላው ዝተፈጠሩ ሽግራት እዮም ክልል መንግስትና ክህሉ ድማ ክልል ቤት ምኽሪ እንተሃልዩ እዩ ተዓዲ ክትህሉ ትኽእል ማለት እዩ ኣመራርሓና ተሸይሙ ስርሑ ክሰርሕ ዝኽእል ተሓታትነት ክረጋገፅ ዝኽእል ሕይወን ውድብ ማእኸላይ ኮሚቴ ይኹን ህዝብና ተሓባቢካ ዝተገብረ ናብዚ መድረኽ መብፃሕና ብጣዕሚ ትኽክልን ተኣማይነን እየ ዝብሎ ዋላ ንወስኖ ነዚ ውሳነ እዚ እውን ተኸታቲልካን ንቐጻላይ ጽንዓት ዘድልየን ስለ ዝኾነ ተቐሪቡ ዘሎ ጽሑፍ ብውድብ ሕወሓት ዝቐረበ ኣነ ሚእቲ ብምእቲ ስለ ዝኣምነሉ ናብ ንቡር መምላሱ ሚእቲ ዝእሙነሉ እዩ ኣነ ተሓጒሶ ኣለኹ ክብሪ ይሃበለ ቤት ምኽርና እንተተመሊሱ ናይ መቃለሲ መይዳ እዩ ዝኸፍተልና ዘሎ ክንቃለሰሉ ሕጊ ክወፅእ ተርጓም ሕጊ ክህሉ ፈጻሚ ሕጊ ክህሉ ኣብዚ ከዓ ኩላህና ሓቢርና ክንቃለሰሉ ዘዋፀና ክንገብር መንግስትና ክንመርጽ መሬትና ክነምልስ ህዝብና ካብ ጽንፈት ክነድሕን ልዕሊ ኩሉ ይሓተና ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ በመምላስ ኣካላት መንግስቲ ናብ ስሩዕ ስራሕን ክምለሳ ምግባር ህዝቢ ትግራይ ዝተቃለሰሉ ዕላማ ምትካል መንግስትነት ከም ዝኾነ ዝሓበራ ድማ ኣፈ ጉባኤ ከተማ አክሱም ወይዘሮ ተመርጻ ገብረ መድህን ኮይነን እዚ ድማ ንጸገማት ፍታሕ ብምእላሽን ሕግን ተሓታትነትን ኣብ መንጋስ ኣድላይ ከም ዝኾነ የረድኣ እቲ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዝወሰነ ውሳነ ብህፁፅ ጉባኤ መልክዑ ጸዊዑ ሰነድ ተማይጥል እዩ ተወሲንዎ ዘሎ ውሳነ እውን ናብ ቦትኡ ክምለስ ኣለዎ ትነባር ተወንዚፉ ዝነበረ መንግስቲ ዝብል እዩ ስለዚ ጽቡቕ ዝኾነ ጉባኤ ሕሊፍና ድልየትናን ናይ ብዙሕ ዓመት ዳርጋ 2 ዓመት ሙሉ ዘልዕልናዮ ሕቶ እውን ስለ ዝኾነ ደስተኛ ኮይኑ እዩ ወሲንዎ ክብል እየ ዝደሊ ቤት ምኽሪ ናብ ንቡር ስርሑ መምላስ ማለት ንህዝቢ ትግራይ ዘማእኸለ ስልጣን ህዝቢ ናብ ባዕሉ መምላስ ከም ዝኾነ ኣባል ማእኸላይ ኮሚቴ ውድብ ሕወሓትን ከንቲባ ከተማ አክሱምን ኣይተትኳ ሃይሉ ገሊፆም ህዝቢ ትግራይ በቓልሱን መስዋዕትነቱን ንነዊሕ መዋዕሉ ስርዓተ መንግስትና ተኸለ ዝመፀ ምክንያታዊ ህዝቢ ከም ዝኾነ ብምግላጽ ሕዝውን ሕግን ስርዓትን ንምትካል ጸገማት ንምፍታሕን ዓሊም እዩ ትንቡር ቤት ምኽሪ ናብ ስርሑ ዝምለስ ዘሎ ይብሉ ዝለዓለ ኣካል ዝበሃልስ ህዝቢ እዩ ኢሉ ህዝቢ በዓል ስልጣን እዩ ኩሉ ትሕቲ ህዝቢ ዝኸውን ኢሉ ዝኣምን እዩ እዚ ናይ ወለድና ታሪኽ እዩ ሒዝናዮ ዝመፃና እዩ መግለፂና እዩ ተኻሊእ ስርዓት ዝፈልጥ ህዝቢ እዩ መንግስቲ ሰሪቱ ስርዓት ቀሪፁ ንኩሎም ብስርዓት ክመርሕ ዝኽእል ኩሉ ሰብ ትሕቲ ሕጊ እዩ ኢሉ ዝኸይድ ከምዚ ዝበለ ልምዲ ከም ዘሎ ተመክሮ እኳ ዳስ ናብ ካልኦት ዓለማት ዝተስፋሕፈሐ ከም ዘሎ ልምዲ ዘለዎ ህዝቢ እዩ ኣብ መወዳእታ ኣባላት ቤት ምኽሪ ከተማ አክሱም ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ይመለስ ንዝብል ውሳነ ማእኸላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ብምሉእ ድምፂ ብምጽዳቕ መድረኾም ዛዚሞም ህላውን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ ትግራይ ምምላስ ኣገዳሲ ከም ዝኾነ ቤት ምኽሪ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ገሊጹ ንጸብጻብ በላይ ሽፈራው ምዕራፍ ገብረ ጻዲቅ ከም ሰዓብ ክተወርቦ ቤት ምኽሪ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ከተማ መቐለ ራብዓይ ዘመን መበል 41 ስሩሕ ጉባኤኡ ኣመልኪቱ ኣብ ሕሉፍ ኣፈጻጽማት 9 ኣዋርሕን ህዝባዊ መንግስቲ ትግራይ ዘጣየሸ ቤት ምኽሪ ናብ ንቡር ስርሑ ይመለስ ኣብ ዝብሉን ዛዕባታት ኣመልኪቱ ዘትዩ ህዝቢ ትግራይ ብሰንኪ ክልከላታት ኣብ ከቢድ ጸገም ይርከብ ነዚ ጸገም ዝፈትሕን ህላውን ድሕንነትን ህዝቢ ትግራይ ዘረጋግጽን ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ ትግራይ ክምለስ ከም ዝድግፉ ኣባላት እቲ ቤት ምኽሪ ይገልጹ ግዝያው ብዝብል ላተሐመስና ሕዚ ኣብ ምንታይ ኣለና ይፍለጥ እዩ ስለዚ እዚ ምምጽኡ
أنا كم أبال مخريات مالتيو دقوا في زجورة قنعونيو متكلاونيو سلازي قلتوا في قوم زلوا طرح مبر أوزي دردر لدلينا قرونا يخونن من كسقاس ساعاتيو سالحتاو زخونة أورنت يزكايا دولو تقراي بزبئي ولا علو هتان تقراي سلازي انكوا ممارتيوت هزب تقراي بيت مخرو مملاس خالعي بخلتا نطبي 8 مليون لمورطو هزبي منግስቲ لابوتو مملاس እቲ ቤት ምኽሪ ማእከላይ ኮሚቴ ሕወሓት ዝወሰኖ ውሳነ ብሙሉእ ድምፂ ከም ዝድግፎ አረጋጊጹ ብኸባቢ 2.8 ሚልዮን ህዝቢ ዝተመረፀ ቤት ምኽርና ናብ ስርሑ ክምለስ ቤት ምኽሪ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ በዓል 5 ነጥቢ ቅዋም ውሳነ ሓሳብ ወሲና ኣለና ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ ምምላስ ህላውነት ህዝብ ትግራይ ምርጋጽ ብምዃኑ ህዝባዊ ቤት ምኽሪ ትግራይ ናብ ንቡር ምምላስ ግድን ይዝበላ አፈ ጉባኤ ቤት ምኽሪ ቀዳማይ ወያነ ወይዘሮ ንግስቲ መንገሻየን ሰላም ትግራይ ምርግጋጽ ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ ስለዚ እዚ ናብ ቦታው መምጻእ ናይ ህዝብ ትግራይ ፍትሓውነት ስርዓት ዲሞክራሲ ምርጋጽ ነጻነት ምርግጋጽ በጀቱ በአግባብ መምሕዳር سرعة قطصر شمونيا كله سلست يوم أكلات حق موطي حق ترقوام حق فصام كله إيو زحجز سلازي بيت مخرنا ملسنا حقا فايز خنا منقستنا مخته منقستنا مسريتنا إينا دحننا ህዝብ ትግራይ ነረጋግዝ ህዝብ ትግራይ ድምጽ ብዘይብሉ ጥይት ኣብ ጽንተት ይርከብ ዝበሉ ኣብ ማሕዳርክ ፍለ ከተማ ቀዳማይ ወያነ ኣይተ ሃይላይ ገብረ ጊዮርጊስ ነጸገም መዋጽኦ ዝኸውን ድማ ሕጋዊ መንግስቲ ምምላስ ኢሎም ዘለና ሰዓት ያው በዓይነቱ ዝተፈለየ ጽላእትና ውሽጥ ንብደገን ድምጽ ዘይብሉ ጥይት ናብ ዝተማለየ ጽንተት ኣብዛተናሉ መሪሕነት ትግራይን ምልአተ ህዝብ ትግራይን ድማ መዋጽኦ ኣብ ምንዳይን ብዙሓት ሸሓት ዓመት ብስርዓትን ብሕግን ዝዳነ ዝነበረ ህዝቢ ተበታቲኑ ዘሎን ሕዚ ድማ ናብ ንቡር ምሕደራ ንምምላስ ሕጋውን ብ2.8 ሚልዮን ህዝቢ ዝተመረፀ መንግስቲ ናብ ዝመረፀ መንግስቲ ንምምላስ ኣብ ርብርብ ንርከብ ምምላስ ዝተወንዘፈ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ዓበይቲ ሕቶታትን ጸገማትን ትግራይ ክፈትሕን ላዕላዊ ትግራይ ከረጋግጽን ዝገብር ብምዃኑ ንተግባራውነቱ ክንሰርሕና ክብሉ አባላት ቤት ምኽሪ ከተማ ሽረ እንዳስላሴ ፍሊጦም እቲ ቤት ምኽሪ ኣብ ዘሳለጦ ሳልሳይ ዘመን መበል 45 ስሩዕ ጉባኤኡ ብማእከላይ ኮሚቴ ሕወሓት ኣብ ዝቐረበ ውሳነ ምምላስ ቤት ምኽሪ ትግራይ ከም ዝቕበሎ ብሙሉእ ድምፂ ኣጽዲቆሎ ፍስሓ ጽዮን ገብረ ኣበዝጊ ብዝርዝር ሒዝዎሎ ቤት ምኽሪ ከተማ ሽረ እንዳስላሴ ሚያዝያ 23 2018 ዓመተ ምህረት ኣብ ዘሳለጦ ሳልሳይ ዘመን መበል 45 ስሩዕ ጉባኤኡ ካብ ዘትየሎም ዓበይቲ አጀንዳታት እቲ ሓደ ማእከላይ ኮሚቴ ሕወሓት ዝወሰነ ውሳነ ምምላስ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ እንትኸውን ኣብዚ ጉዳይ መበገሲ ሓሳብ ቀሪቡ ካብ ኣባላት ቤት ምኽሪ ብርክት ዝበሉ ርእቶታትን ሓሳባትን ብምልዓል ነቲ ውሳነ ከም ዝድግፍዎ ገሊጾም ክትግበር ዘሎ እዩ እንዲያውም ዘንጊዕና ክንልተ ዘይኮይና ጽቡቕ እዩ ክብል يدلي حزون قلتيفو نفسرح قلت له قلتيفو كمعرار له 3 عامات ملؤسي انت تفصيما زياده بهيلا يتفصمت انا حصر زباله بيت مخري تسترارح انت حقن قلتيفكم ما تقبرلنا مملاسو تناي بيت مخرنا صبويو قدمون لنا هنا زحالف حالف له بيت مخرنا يملس صرح يسرح تزفصم اكلون فص بتحجز وص مسرت ناي حزب وسانه نفصمه نخيد حكاوي حزب زوكلو بيت مخري كهلو قدنيو ምምላስ ዝተወንዘፈ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ዓበይቲ ሕቶታትን ጸገማትን ትግራይ ክፈትሕን ሉዓላውነት ትግራይ ክረጋገጽን ብምግባር ኩለ መዳይ ስርዓት ክሰፍንን ስሩዕ መንግስትን ምሕደራን ኣብ ትግራይ ክህልውን ዘኽእልን እዩ ዝበሉ እቶም ኣባላት ቤት ምኽሪ ንተግባራውነቱ ከም ዝሰርሑ ድማ ኣረዲኦም ኣባና ዘሎ ሽግር ክንፈልጥ ኣለና ቤት ምኽሪ ስሊንቅ ንምለስ ተወሊ ጽቡቕ ይኹን ምለስ ይስውን ግን ኣባና ዘሎ ማሕበረሰብ ጽድቂና ምሓዝ ተኣማሚን ካብ ኸያድ ሽግር ኣለና እግዚአብሔር ናብ ልብና ይምልሰና እሞ ታዘላትና ዓዲ ክነምልስ እንድሕር ኮይና رئيسنا نتأمنا ما نلو كم تقرأي كل محاور سوى وصلنا متخكليو كاحز بقول تفتح ماليسو صراحة جمرة له يزول حجون بيت مخرنا التيفوي ملسلنا قد محزون وسينا إنا حجون وساننا أيو بيت مخر زي ولو من محدار لقام ألواي زدليو بيت فردي بار نايفتحي بيرو حلافي بتحرق إير سلازي استوظف بيت مخري
ክምለስ ኣለዎ ጥራሕ ይኮንኩን ዝብል ኣነ ምስተመለሰውን ከዓሞም ዝግቦም ብዙሓት ነገራት ኣለዎ አፈ ጉባኤ ቤት ምክሪ ከተማ ሽረ እንዳስላሴ ወይዘሮ መዓዛ ገብረ ተወንዚፉ ጸንሐ ቤት ምክሪ መንግስት ትግራይ ውሳነ ህዝብ ክኽበር ዝገብር ስለ ዝኾነ ምምላሱ ኣብ ዝሓፀረ ግዜ ክኸውን ይግባእ ኢለን ኣብ ልምዓትን ኣብ ሰናይ ምሕዳርን እንዳወሰና ጸኒሕና ኢና ዝናይ ክልል ቤት ምክሪ ንኽምለሱውን ዝተፈላለዩ ብህፁፅ ጉባኤን بسرعة جوائن عند وسنة صنيحيو حزون كم بيت مخر ختم عشرين داس اللاسية توظيفه زلوا بيت مخري حزون بسرعة بهراو كلهم من استجراينا بوت أوتوموليسو أبزحت أرجزي باستفادة لي ستانان جمجمة وستانان دنبتاتن أواجاتن ممرحتاتن كدقفن عنا نلاوه ቤት ምክሪ መምላስ ማለት ሉዓላዊ ስልጣን ህዝቢ መምላስ ማለት ይዝበሉ ምክትል ከንቲባታ ከተማ ኣይተ ገብረ መድህን ዮሐንስ ትግራይ ኣትያቶ ካብ ዘላ ከቢድ እዋንውን ክትወፅእ ዝገብር ምዃኑ ኣረዲኦም ክልል ቤት ምክሪ ማለት ምስኡ ስራሕ ፈጻሚ ኣለዎ ማለት እዩ ፈጻሚ ይኽሸይን ካብኡን ታሕቲ ዘሎ ግን ኣቦቲ እዩ ዘሎ ብቐጻሊ ተመቻችዩ መረፃ ምስተኻየደ ጥራሕ እዩ ዝቕየር ማለት እዩ ኣውዚ ብዙሕ ነገር እንተወሰንካውን ብላዕሊ ደጋፊ ዘይብልካ እንትኾንካ መሸገር ስለ ዝኾነ ነዚያት መድሓኒቱ ትናይ ክልል ቤት ምክርና እዩ ኣዋጃት መምርሕታት ኣሰራርሓታት እናውፅአ ክድግፈና ወሪዱ ሱፐርቫይዝ ክገብር ስልጠና ዓቕሚ ንቤት ምክርታትና ከጠናኽር ዘኽእል ስለ ዝኾነ እዚ ምምላሱ ንኣና ዘለዎ ትርጉም ዝለዓለ እዩ ካብ ኩሉ ንላዕሊ ግን ስልጣን ናይ ህዝቢ ዝምለስ ዘሎ ማለት እዩ አባላት ቤት ምክሪ ከተማ ሽረ እንዳስላሴ ዘካየድዎ ሳልሳይ ዘመን መበል 45 ስሩዕ ጉባኤ ንውሳነ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት በሙሉእ ድምፂ ብምጽዳቕ በዓል 8 ነጥቢ ቅዋም መግለፂ ብምውፃእ ተዛዚሞም መንግስቲ ፌደራል ኣብ ትግራይ ዝገብሮም ዘሎ ክልከላታት ህዝቢ ትግራይ ክጸንት ካብ ዘለዎ ባህጊ ከም ዝኾነ አባላት ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ገሊጾም ነዚ ሓደጋ ንምክልኻል ድማ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ንዝወሰነ ውሳነ ምምላስ ቤት ምክሪ ትግራይ ከም ዝድግፉ ድማ ገሊጾም ሸዊት ኪዱ ተወሳኺ ዘሎ መንግስቲ ፌደራል ውዕሊ ፕሪቶሪያ ጥሒሱ ኣብ ትግራይ ዝገብሮም ዘሎ ክልከላታት ህዝቢ ትግራይ ክጸንት ካብ ዘለዎ ባህጊ ዘንጸባርቕ ከም ዝኾነ አባላት ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ይገልጹ ብዓብይኡ ከዓ ኩሉ ነገሩ ዓጽዩ መንግስት ሰራሕተኛ ታማዓልታዊ ስርሑ ታበቡ ወርሒ ሰርሓ ማህያውን ክዕፀዩ ተገይሩ ነዳዲ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ክንጸንት ካልኣይ ጆኖሳይድ ኣካል ናይቲ ጽንተት ኮይኑ ዝቐጸለ እዩ ነዚ ከዓ ኣይንበርስን ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ቤት ምክሪ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ዘመሓላልፎ ውሳነ ነቲ እዋን ዝጠሊ ውሳነ ብምዃኑ ከም ዝድግፍዎ ይገልጹ ዝተደገፈ ትኽክለኛን ሓሳብ ንሱ እዩ ንቕድሚት ከሳግረና ክወስደና ዝኽእል ዝብል ሓሳብ ስለ ዝተቐመጠን ንሕና እውን ከም ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ዝኣጀንዳ እዚ ልዒልና ክንማየጥ እንተለና እቲ ብማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተቐሚጡ ዘሎ ኣንፈት ንሱ ቅቡል ብምግባር ዘለውና ፀገማት ንምፍታሕ ፃዕሪ ክንገብር ኣብ ጎኒ እቲ ቤት ምክሪ ኮይና እውን ዝከኣል ቃልሲ ክንገብር ዘግብር ስለ ዝኾነ ትኽክለኛ እዩ ዝብል ድጋፍ ንምሃብ ደልየ 2.8 ሚልዮን ዝመረፆ ህዝቢ መንግስቲ መሪፁ ቤት ምክሪ ኣቋቂሙ መንግስቲ እውን ኣቋቂሙ ስራሕ ኣብ ክጅምር እቲ ወራር ዝተፈጸሞ ህዝቢ እዩ ስለዚ ሕዚ እቲ ተወዚፉ ዝነበረ ቤት ምክርን ኣቦቲ ይመለስ እንትበሃል እንተሎ ስርዓትን መሓዚ ቶም ዝነበሩ ምስቅልቅላት ኣብ ህዝቢ ትግራይ ዘለዉ መፍትሕ እዩ ተመሊሰ ድማ ጠቕላላ እቲ ናይ ህዝብና ዝነበረን ትውድብናን ዘበሎን ክጸድቕ ኢልና ምቕራቡ ብጣዕሚ ሕጉስ እየ بسرعة الشغال مقالس ول تناي هزبي مالتي سرتي بايتي حقي يزول نجار نعونو لزلنا بدائي لوسد مسل عرس وسانو انت الرجاجس يزبل صنع ابنات بمحازيو نزي كعا ملا هزب تجراي كاوش عفنا زنكاسا أصل زلويو نحنا كم آلات بيت مغرناي فلكة مع عد حقي تزقربه موشن تخكلنيان وانا ونيو ندقفويو
ኣፈ ጉባኤ ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኣይተ ገብረ ጨርቆስ ገብረ ጻዲቅ ሃልዋትን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምርጋጽ ቤት ምክሪ ትግራይ ብምምላስ ዝተወደበ ቃልሲ ከም ዘድሊ ይዛረቡ ቤት ምክርና ናብ ቦትኡ ይመለስ ኣብ መሰረቱ ሕገ መንግስታዊ ጥሕሰት እዩ ነይሩ መንግስትና ናብ ቦትኡ ተመሊሱ ዕላው ዝኾነ መኸተላ ጌርና ላዕለውነትና ነረጋግጽ ድሕነትና ነረጋግጽ ኣባላት ቤት ምክሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ቤት ምክሪ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ዘመሓላለፉ ውሳነ ኣብ ዘካየድዎ 4 ዘመን መበል 40 ጉባኤ ተማያይጦም ብምሉእ ድምፂ ኣጽዲቖምዎም ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቴሌቪዥን ትግራይ እንዳቐጸሉ እዮም ሕዚ ድማ ዜናታት ስፖርት ብመሳርሕትና መረሳ ኢለ ክቐርበልና እዩ ናብ መረሳ ከስግረኩም سلام كلمة صنحوا زخوركم تملكتنا نساعات زبنا يوم زينات سبورت تلفزيون تقرأ حزلكم قريبا لخو حبركم صنح دما مرساي ليه فلما صوتا سي بي بريمير ليج إثيوبيا زملكت حبرتنا أخم قبل مبل عسان شعتن سومن صوتا سي بي بريمير ليج إثيوبيا سومن مكيادهم ذكريو أبزنا مبل عسان شعتن سومن دما قانتات مقالة 7 درتان شرم مدرجنتن مع رمس مقات انتن تفعليا والوالين برست عدقرات دما عاوت ممزقابا ذكريمو زنقانتا هزين دما أب صوتا سي بي بريمير ليج إثيوبيا قصال عامت نمستافن نمسنحن زقور أوزلوا نحن التناخيرن قصيرن لوا أبز قداي حيلهم كيروس أواليد والله كم سعود ما قربين لبينا تركواسو كولا ياريد كبد من أين تكسني تكوسو نكزازم نايت شعت سمنات صوتا طرح السرفو سي بي بريمير ليج إثيوبيا أبزور درعمت كي تحسبت غانتا سيداما بونا روانچ استقربت له كاب سغير دما نايز حلف عام الشامبيونا غانتا إثيوبيا مدنن عدمت صقب غانتا قدس كيرغيسن حدغا مرادن صلالي وني قصلالو كم جمارة ليغت حزو كابتن لو معمد زور 4 غانتا تግራይ ኣብ ተዝርዝር ክህልዋ እንስብል ቅድመ ግምት ድማ ናብ ተኸክለኛነቱ ተጸጊዑ ጋንታ ትግራይ ንዘይ ሙራድና ተጻወታ ይርከባ ብርግጽ ተነጥበ ፈላላይ ወላኳ ተቀራራበ እንተኾነ ጋንታ ምድረገነ ሽረን መቀለ 70 እንደርታን ብ30 ነጥቢ ኣመበል 18-19 ደረጃ ካብ ቀረባ እዋን ውጽኢታ ዘመሐሸት ጋንታ ወላን ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ብ35 ነጥቢ ኣመበል 13 ደረጃ ትርከብ ነጻ ተጫዋች ፈልጎ አገኘ ኤፍሬም በየነ بانجا زاري كقدمو كلباچو علت عربي مبل 29 سومن صوتا تغير زعصو سي بي بن مرق إثيوبيا غانتا مدرغن شرا مس بحر كتما مع راحد نحده تفلاللا عوتن تمزغيبا درجه كمت محيش فليطا انا ميدا زاتوت غانتا مدرغن شرا قدم عرفتي بستقصرا خلته غولات معرته فلاليا نايز عمت مبل 12 معروت دما مزغيبالا ባስር ጨዋታው ዛሬ 11ኛ ነው ተካልኛ ሻማ አደገኛ ኳስ ይቀርባል ቶታል የመጀመሪያው ጎል ናይ ሰሞን ዝበለጸን ብጎላት ዝደመቀን ጾታ ድማ ጾታ ጋንታት ኡላን ዩኒቨርሲቲ ዓዲግራትን ኢትዮጵያ ቡናንዩ 6 ጎላት ዝተቆጸሩሉ ጾታ ጋንታ ኡላን ዩኒቨርሲቲ ዓዲግራት 4-2 ዓወት ዘመዝገበት ኮይና ወሳነ ዓወት ድማ ኮይኑ ይላሉ ካብ ቀረባ ዋናብዚ ውጽኢታ ዘምሐሸተታ ጋንታ ሕዚ ነጥባ ናብ 35 ብምዕባይ ናብ መበል 13 ደረጃ ደይባላ سمون مارو كونكوني تاريخو تفصمه ኢትዮጵያ ቡናዎች ከዚህ በኋላ ከዚህ ጨዋታ ጋንታ መቀለ 70 እንደርታ ቦገና ድሕሪ 3 ተኸታታሊ ዓወት ማዕረ ዝተፈላለየትሉ ውጽኢት መዝጊባ ምስ ሃድያ ሆሳና ማዕረ 1-1 እዚ ውጽኢት ናይ ዝዓመት መበል 12 ማዕረ ውጽኢታ ኮይኑ ዝተመዝገበላ ጋንታ መቀለ 70 እንደርታ ከኔዲ ገብረ ጻድቅ ድማ ነታ ጎል ዝቆጸራ ተጻወት እዩ እዚ በቁጥር አንሶ ነው የተመለከትናቸው የምንገኘው ምናልባት ሃድያ ጎል مبل 38 ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ካብ ሰውን ጀምሮም ዘካየዱ ኮይኖም መቀለ 70 እንደርታ ምስ አርባ ምንጭ ወላል ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ነገረ አርሲ ምድረገነ ሽረ ድማ ምስ ኢትዮ ኤሌክትሪክ ክጻወታ መርሃ ግብር ተታሒዝልናለው ለበየነ ጥሩ ኳስ ኮላ ያሬድ ከበደ زخوركم تملكتنا نساعات زبلنا يوم زيناتات سبورت تلفزيون تግራይ ነዚኦም መስሉ ነይሮም ናብ ሃፍቶ ክምልሰኩም ብወገነ ይብዛዝ ይመለኹ ሰላም
زيناتات سبورت نزارونا مسارحتنا مرسى إلى مسكينة زخبركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات التلفزيون تقرأي زوم كساب حز استغطات لكم من مسنيرم سلات مكتالكم كبرت يابلنا ببزلكم بروح معلتي